۽ هوء چري. اڌ ڪوپ چانهه تان شروع ٿيل ڪچهري. هن نه ڄاتو هو ته اها حجت ٻئي رنگ ۾ رڱجي ويندي، نئين ڍنگ ۾ اگهجي ويندي. اها حجت هن جي دل ۾ هن جي لاء محبت جو نئون جهان اڏيندي ۽ اظهار لاء پاڻ ئي ماحول به ٺاهي ويندي. هن جي اکڙين ۾ ڪا چمڪ جنم وٺندي ۽ اها هن کي هن جو ڪري ڇڏيندي ۽ هوء چري نه چاهيندي به هن جي ٿي ويندي. هن جو هن ڏانهن تڪڻ، هر هر ڏسڻ، جهڪايل اکين جو ور ور اٿڻ، مرڪ هر پل چپن تي سجائي رکڻ ۽ گڏوگڏ هلڪا پر ٿڌا ساهه ڀرڻ، نيري رنگ جي ڪپڙن تي فدا ٿي وڃڻ، اجرڪ جي چولي کي چاهه ڀري نظر سان ڇهڻ، ڪلهن تي اوڍايل اجرڪ کي حسرت سان پسڻ ۽ اظهار ڪرڻ تي تون اجرڪ ۾ ڏاڍي سٺي ٿي لڳين، ٽڪ جي وڳي ۽ سوسيء جي واکاڻ ڪرڻ، هن جو هن جي خوبصورت اکين، معصوم مرڪ ۽ حسن تي هرکي پوڻ، ڀاڪر ۾ ڀري وٺڻ. پيشاني چمڻ ۽ دعويٰ ڪرڻ ته مان توکي خوش رکندس، توکي هر پل خوش ڏسڻ چاهيان ٿو، تون خوش رهندي ڪر، منهنجي ڪري، منهنجي لاء، تون نيري رنگ جي ڪپڙن ۾ ڏاڍي سهڻي لڳندي آهين، اهو ئي پهريندي ڪر، تون مون کي بي انتها وڻين ٿي، مان توسان بي پناهه پيار ڪيان ٿو. تنهنجي عزت منهنجي عزت کان پهريان آهي. تنهنجي عزت آبرو تي ڪو به حرف نه ايندو، ڪو به آڱر نه کڻندو. تون منهنجي آهين، سڄي منهنجي آهين. تون ئي ته منهنجو پيار آهين، تون ئي سڀ سڪون آهين. هو چوندو رهيو، هيء ٻڌندي رهي ۽ سڄي جو سڄي. هن جي ٿي به وئي ۽ جلد ئي هڪ طرفو پيار ٻه طرفو ٿي ويو. درياهه سمنڊ سان ملي هڪ ٿي ويو ۽ ڪجهه دير ۾ ئي سمنڊ سمنڊ رهيو ۽ درياهه گم ٿي ويو. پنهنجي حيثيت سميت، پنهنجي اهميت سميت، سو هاڻي هو لڀجي ئي نٿو. اي سمنڊ! تنهنجو پاڪ پوتر پيار اڌ ڪپ چانهه تان شروع ٿيو ۽ اڄ تنهنجي وشال سيني ۾ غوطا هڻي سمهي پيو آهي عمر ڀر جي لاء. پر منظر تي هوندي سوندي منظر تان غائب آ ۽ هوء چري صفا اڪيلي حيرت ۾ آ. سچ ڏاڍي اچرج ۾ آهي ته نه خواب، نه خيال، نه حقيقت. ته پوء هي سڀ ڇا هيو؟ ۽ هوء چري.